السلام علیکم، من ایم کے بلوچ۔ کلیں بلوچاں منی نیمگا چہ وشیں روچ، وشیں عید روچ مراد بات۔ تو مروچی ما انشاءاللہ ارادہ کتا دیم پہ گوادر و جیونی ہما سائیڈا۔ مروچی یک رندے پدا مئے گوما ہمراہ داری کنگا نذیر جان۔ نذیر جان، تو چے گوشے سفر بارہ خبر؟ انشاءاللہ سفر مئے وشی سلامتی مارا۔ ہاں جی، ہاں۔ گوادر سلامتی، گوادر چہ انشاءاللہ مئے ارادہ جیونی آ۔ تو ویڈیو دیمترا چاران بکن، انشاءاللہ ما انشاءاللہ سر گرگائیں دیم پہ گوادر شہر۔ گوادر شہر۔ تو ہمیشہ منی گلیں چاروکاں و گوشداروکاں، سبسکرائبرزاں، شما وت گندگا ات کہ روڈ ء ماشاءاللہ آ نیمگا سجگا آپ ایں۔ یا کہ ہور باز بوتا۔ تقریباً عیدا گوں، عیدا چہ ساری ہمائیں ہور ایں کہ ہور ایں، ہور بس نہ کن۔ ماشاءاللہ زبردست لوکیشن اے و روڈانی جاگہانی سک باز وش و دلکش ایں۔ تو بھئی من شمارا گوشتگ ات کہ ما روگایاں گوادر اور گوادر ء چہ پد جیونی، لیکن اے وڑ نہ بوت۔ مئے سفر، ما وہدے کارواٹ ء شتیں گڑا پارٹی ء پلان چینج بوت، دماغ چینج بوت، اشاں گوشت کہ ما رئیں تربت ء، تربت ء چہ پد گڑا پدا کائیں گوادر ء وزٹ کنیں و پدا باریں چاریں جیونی ء رئیں یا نہ رئیں۔ ہمے وڑا چہ گڑا ما پہلا تربت ء شتیں۔ السلام علیکم، من ایم کے بلوچ یوٹیوب چینل ء۔ مروچی ما اتکگیں تربت ء سلامتی۔ شاہ مراد جان ء کرا، شاہ مراد منی کزن ء، او مرچی مارا بارت تربت ء نظارہ پیش داری، تربت ء کجام کجام کونا پیش داری۔ جاگہ دیست شمارا پیش داری انشاءاللہ۔ بالکل۔ باقی مہربانی۔ مئے و تربت ء جاگہ و ہمیشی کیچ کوریں، سوراپیں، و دو کور منی۔ دگہ و چیزی جاگہ نہیں۔ بس صحیح ہے۔ گندہ انشاءاللہ شمارا پیش داری۔ دیمترا چاراں کنیں ویڈیو، انشاءاللہ ما روان ہے و شما چاراں کنیں۔ کاش ہمو۔ تو منی گلیں چاروکاں، گڑا ہمیشہ ما انو روگائیں دو کرم کور چارگا اور کور چارگا چہ پد انشاءاللہ ما دگہ سائیڈے ریں، دگہ جاگہے شمارا پیش داریں۔ مئے کوشش ہمیش کہ ما تربت ء پوریں مطلب وزٹ ء بکنیں و شمارا ہم پیش بداریں۔ تو مئے پجیا بہ ہمراہداری ء بکنیں، مطلب چاراں کنیں دیمترا باریں چی بی۔